بابے دی رنگ اچ بزرگ جیویں آخری عمر اچ پورا ملک پڑھدا ودا ہے۔ تے میݙا دل ہے میں تہاݙے انہاں دی نال نہیں رلدے، انہاں دے رنگ اچ ہک بند سݨوینداں۔ تے گھلو صاحب کوں ممبر ݙیواں۔ جتنا سوہݨا ہا اتنا اوکھا لتھا ہے۔ میݙو ݙیکھ، ایکوں میݙو ݙیکھ۔ جتنا سوہݨا ہا اتنا، ٻولو، اوکھا لتھا ہے۔ لاہندی جا تے آہدے، بابا، جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ والا بابا، میݙا ترے ݙینہاں دا تسا بابا، اکبر دا چھیکڑی سلام۔ عقیل بھائی، تیݙا چاچا، میݙا بابا، بابا پڑھدا کہ جیندی محنت دا لفظ ہووے نا، اوندا ناں چاؤ۔ اے میݙا لفظ نہیں، نہ میݙے بابے دا، نہ ݙاݙے دا۔ اے لفظ چاچے عاشق حسین شاہ لوٹیاں والا، انہیں تاں ساری زندگی گزاری ہے۔ تہاکوں یاد ہوسی، اے مضمون ٻہوں پڑھدے ہن چاچا ظفر، اتھے ہی پڑھدے ہن۔ جݙاں اکبر آکھے نا میں لاہندا پیاں، چاچا عاشق شاہ لوٹیاں والا پڑھدا، حسین سڄے کھٻے ہتھ مار کے آہدے، کتھاں لتھے؟ واہ واہ، رل ونڄ مکان اچ نوکر آں۔ حصہ مل ڳئے، اتنی ہور پڑھݨے، کتھاں لتھے ہیں؟ سڄے کھٻے۔ ہاں ہاں، میدان اچ آئے۔ کونی ٻیٹھے چھوہر؟ میدان اچ آئے۔ ہکلاں ودا مریندا، ویݨ کریندا۔ توں کلھا سر ݙیوا چا، میں کیا چلدا ہے؟ اسے رنگ ہی پڑھنا۔ ݙوہیں ہتھ کمر تے۔ سیداں دے کہیں ݙٹھا ہووے، میں اکبر کوں مسجد اقصیٰ۔ اے کر جا۔ جیویں امت لہایا معراج توں۔ تھوڑی ودھا پئی ہے۔ نوکر آں۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو۔ سیداں دے میں مرکز وچ دنیا دے اولاد دیاں۔ میں تے ترس۔